اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ تمام حاضرین محفل کو السلام علیکم، مبارک بات پیش کرتا ہوں بانیان محفل جنہوں نے آقا کریم علیہ الصلوۃ والسلام کے ذکر کی اس پر نور محفل پاک کا انعقاد کیا۔ مشکور ہوں جناب مجاہد بھائی کا جن کے حکم پر میری حاضری ہو رہی ہے۔ آج انہوں نے مجھے یوں محفل پہ جاتے ہوئے ہائی جیک کیا اس طرف، اللہ پاک ان کی محبت تھی، ان کا فون آیا، مجھے حکم ہوا مبشر بھائی کا بھی کہ آپ نے یہاں پہ حاضری پیش کرنی ہے، میں کسی اور محفل پہ جا رہا تھا، انہوں نے راستے میں سے مجھے اس طرف موڑ لیا۔ یہ محبت ہے حضور کے ذکر کا صدقہ، اللہ پاک ہم سب کی یہ محبتیں سلامت رکھے۔ اللہ ہم سب کا مل بیٹھنا، ذکر اذکار کرنا، پڑھنا پڑھانا، سننا سنانا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ اپنی حاضری کا ثبوت دیتے ہوئے ایک مرتبہ کوئی لب کوئی زبان خاموش نہ رہے، اور یہ جو بچے بیچ میں شور کر رہے ہیں، یہ بچے پیچھے جو شور کر رہے ہیں، ان کو ذرا بڑے اگر چپ کروا لیں، یہ شور سٹیج تک بڑا صاف آ رہا ہے، ان کو ذرا خاموش کروا لیجیے۔ اللہ جزائے خیر عطا فرمائے۔ محبت سے درود پاک مل کر دایاں ہاتھ اٹھائیے، بس مجھے پتہ چل جائے کون کون پڑھ رہا ہے۔ بابا زبلن صلی اللہ علیہ، واہ واہ واہ، ماشاءاللہ، ادھر آ لو، پیچھے نہ رہ جانا، ہاتھ چوک کے مل کے صلی اللہ علیہ وسلم۔ وسلم علیک یا حبیب اللہ، محبوب دا میلا اے یارو، محبوب دا میلا اے، محبوب دا میلا اے، محبوب دا میلا اے، محفل نو سجائے رکھنا، آن دا ویلا اے، محفل نو سجائے رکھنا، آن دا ویلا اے، آن دا ویلا اے، آن دا تیاری کر لو، میں نعرے لوانے نے کج بھر کے سارے نعرے مل کے دونوں ہاتھ چکے، حضور دی آمد دی جنی خوشی ہے نعرے دا جواب دے گا، مل کے کہے گا سرکار دی آمد، دلدار دی آمد، آقا دی آمد، سونے دی آمد، دلبر دی آمد، نبی دی آمد، ولی دی آمد، ہج ہج کے بولو سونے دی آمد، جھوم کے بولو مل کر بولو، ہو دے ہو دے دا دے لائے، ہو
ਕੀ ਖਜ਼ੀਨੇ ਦੀ ਦੱਸਾਂ ਗੱਲ ਕੀ ਖਜ਼ੀਨੇ ਦੀ ਉਹ ਕੋਈ ਮੰਨੇ ਨਾ ਮੰਨੇ ਇਹ ਸਾਰਾ ਜਗ ਕੌਂਦਾ ਖੈਰਾਤ ਮਦੀਨੇ ਦੀ ਜਿਹੜਾ ਮਦੀਨੇ ਦੀ ਖੈਰਾਤ ਖਾਂਦਾ ਹੈ ਸ਼ਰਮਾਏਗਾ ਨਹੀਂ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕੇ ਸਾਰਾ ਜਗ ਖਾਂਦਾ ਬੇਵਲ ਮਾਇਆ ਮੋਲਾ ਜਿਹੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਵੇ ਇਸੇ ਸਾਲ ਮਦੀਨੇ ਚਲਾ ਜਾਵੇ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਮਿਲ ਕੇ ਇੱਧਰ ਵਾਲੇ ਵੀ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕੇ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਕਵੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆ ਬੇਵਲ ਮਾਇਆ ਦੂਜਾ ਫੇਰ ਵੀ ਤੂੰ ਮਾਇਆ ਇੱਕ ਸੋਹਣਾ ਤੂੰ ਲੱਗਣੇ ਦੂਜਾ ਫੇਰ ਵੀ ਤੂੰ ਮਾਇਆ ਦੂਜਾ ਫੇਰ ਵੀ ਤੂੰ ਮਾਇਆ ਦੂਜਾ ਫੇਰ ਵੀ ਤੂੰ ਮਾਇਆ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆਏਗਾ ਅੱਜ ਬਾਅਦ ਕਿਆ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਵੇ ਆਓ ਮੈਂ ਦੁਆ ਦਿੱਤੀ ਮਦੀਨੇ ਦੀ ਤੇ ਇੱਕ ਦਰੂਦ ਪਾਕ ਤੇ ਇੱਕ ਮਕਬੂਲੇ ਬਾਰਗਾ ਕਲਾਮ ਮਿਲ ਕੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਕਿਨੂੰ ਕਿਨੂੰ ਆਉਂਦਾ ਹੈ ਕਲਾਮ ਹੁਣ ਸਾਰੇ ਨੇ ਇਹਨੀ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਮਿਲ ਕੇ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਹੀ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਮਿਲ ਕੇ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸੁਣਾਵਾ ਪੁਰ ਨੂਰ ਫਜ਼ਾਵਾ
ਦਾ ਮੁਹੱਲਾ ਜਿਵੇਂ ਅਰਸ਼ ਮੁਹੱਲਾ ਆਖਾਂ ਦਾ ਮੁਹੱਲਾ ਜਿਵੇਂ ਅਰਸ਼ ਮੁਹੱਲਾ ਕਦੀ ਆਉਣ ਫਰਿਸ਼ਤੇ ਕਦੀ ਜਾਣ ਫਰਿਸ਼ਤੇ ਸਾਡੇ ਅਦਲੋਂ ਜੁੜ ਗਏ ਆਖਾਂ ਨਾਲ ਰਿਸ਼ਤੇ ਸਾਡੇ ਅਦਲੋਂ ਜੁੜ ਗਏ ਆਖਾਂ ਨਾਲ ਰਿਸ਼ਤੇ ਉਹ ਕਰਮਾ ਵਾਲਾ ਵੇੜਾ ਉਹ ਕਰਮਾ ਵਾਲਾ ਵੇੜਾ ਉਹ ਕਰਮਾ ਵਾਲਾ ਵੇੜਾ ਪਲਕਾਂ ਨਾਲ ਚੁੰਮਦਾ ਜਾਵਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਮਿਲ ਕੇ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੇ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਹੋਵਾਂਗਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਲਈ ਖੜਾ ਹੋਇਆ ਵਾ ਹੁਣ ਮਿਲ ਕੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਮੌਲਾ ਜਿਹੜਾ ਮਿਲ ਕੇ ਪੜੇ ਇਸੇ ਸਾਲ ਆਉਣ ਵਾਲੇ ਰਮਜ਼ਾਨ ਵਿੱਚ ਮਦੀਨੇ ਚਲਾ ਜਾਵੇ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਇਧਰ ਵਾਲੇ ਵੀ ਸੱਜੇ ਖੱਬੇ ਸਾਹਮਣੇ ਸਾਰਿਆਂ ਨੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਰੱਬ ਲੈ ਗਿਆ ਮੈਨੂੰ ਜਦੋਂ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨੇ ਰੱਬ ਲੈ ਗਿਆ ਮੈਨੂੰ ਜਦੋਂ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨੇ ਸੋਹਣੇ ਪਲ ਵਿੱਚ ਸੁਣੀਆਂ ਰੱਬ ਸੋਹਣੇ ਪਲ ਵਿੱਚ ਸੁਣੀਆਂ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀਆਂ ਸਭ ਦੁਆਵਾਂ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਇੱਕ ਖਾਬ ਸੁਣਾਵਾ ਕਿਸੇ ਦਾ ਹੱਥ ਥੱਲੇ ਨਹੀਂ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਮਿਲ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਉੱਚੀ ਸਾਰੀ ਉੱਚੀ ਸਾਰੀ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਨਬੀ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ
سلام علیکہ اللہ پاک برکتان دا فرمائے. میں اپنی حاضری کو شارٹ شارٹ کر رہا ہوں, دو دو اشعار سب کلاموں کے پیش کر رہا ہوں. آئیے ایک اور بڑا خوبصورت کلام پنجابی کا مل کے کوئی شرمائے گا نہیں, جنوں حضور دا حسن و جمال سونا لگتا ہے دونوں ہاتھ چک کے کہے سبحان اللہ. ادھر والے بھی دونوں ہاتھ چک کے مل کے کہو سبحان اللہ, ادھر والے بھی کہو سبحان اللہ. ماشاءاللہ محفل اپنے عروج پہ ہے اور یقین کریں یہ تین سائڈیں کور کرنی پڑ رہی ہیں. مجاہد بھائی کافی امتحان میں ڈالا ہوا ہے آپ نے, تین سائڈیں اب ان سارے نے مل کے ان میرے نال شامل ہو کے مل کے پڑھنا ہے. کی کہنا ہے؟ سونا نہیں مزہ آیا مل کے. سونا من موڑا کھیڈا, سونا من موڑا اما آمنا تیرا لال جی, کب سادیا واری جاوا. اما حلیمہ سادیا آپ نے جدو سرکار نو اپنی گود لیتا تے ویکھ کے کہہ رہی نے, ذرا او تصور اور منظر تے سامنے لے آؤ نا, ذرا سرکار اما حلیمہ سعدیہ دی گود وچ نے ویکھ کے کہہ رہی نے کہ سونا من موڑا صورت میرے دل وچ کھبدی جاوے تک کہ مستی نینا والی ہوش بھی اڑ جاوے. تے اما حلیمہ سعدیہ فرماندیاں نے کہ تر گئیاں میں ٹھر گئیاں, تر گئیاں میں ٹھر گئیاں, میرے کول میرا لجپال جی سادیا.
ਦੇ ਦਿਲ ਦੀ ਸਦਾ ਹਰ ਆਸ਼ਿਕ ਦੇ ਦਿਲ ਦੀ ਇਹ ਗੱਲ ਹੈ ਜਿਹਦੇ ਦਿਲ ਦੀ ਗੱਲ ਹੋਏਗੀ ਉਹ ਹੁਣ ਚੁੱਪ ਨਹੀਂ ਰਹੇਗਾ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਲਹਿਰਾ ਲਹਿਰਾ ਕੇ ਮਿਲ ਕੇ ਗਾਵੇਗਾ ਕੀ ਕਿ ਕਿਆ ਬਾਤਾਂ ਤੇਰੀਆਂ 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 ਕਿਆ ਬਾਤਾਂ ਕਿਆ ਬਾਤਾਂ ਤੇਰੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ ਤੇਰੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ ਤੇਰੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ ਸੁਣੋ ਰੁਬਾਈ ਆਕਾ ਦਾ ਇਰਸ਼ਾਦ ਕਿ ਅੱਲਾ ਨੇ ਜਿਹੋ ਜਿਹਾ ਮੈਨੂੰ ਚਾਹਿਆ ਜਿਹੋ ਜਿਹਾ ਮੈਂ ਚਾਹਿਆ ਉਵੇਂ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਬਣਾਇਆ ਐਵੇਂ ਨਹੀਂ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕੇ ਕਹੋ ਜ਼ੁਬਾਨ ਅੱਲਾ ਸੁਣੋ ਸ਼ਾਇਰ ਨੇ ਲਿਖਿਆ ਕਿ ਇਹ ਹਦੀਸ ਚ ਆਇਆ ਏ ਇਹ ਹਦੀਸ ਚ ਆਇਆ ਏ ਕੀ ਤਵੱਜੋ ਕਿ ਸੋਹਣੇ ਨੂੰ ਪੁੱਛ ਪੁੱਛ ਕੇ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਏ ਸੋਹਣੇ ਨੂੰ ਪੁੱਛ ਪੁੱਛ ਕੇ ਹਾਂ ਸੋਹਣੇ ਨੂੰ ਪੁੱਛ ਪੁੱਛ ਕੇ ਹਾਂ ਸੋਹਣੇ ਨੂੰ ਪੁੱਛ ਪੁੱਛ ਕੇ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਬਣਾਇਆ ਏ ਹੁਣ ਮਿਲ ਕੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕੇ ਤੇਰੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ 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 ਕਿਆ ਬਾਤਾਂ ਕਲਾਮ ਬਹੁਤ ਲੰਬਾ ਹੈ ਮੈਂ ਸ਼ਾਰਟ ਕਰ ਰਿਹਾ ਫਿਰ ਰੁਬਾਈਆਂ ਨਹੀਂ ਪੜ ਰਿਹਾ ਵਾਇੰਡ ਅਪ ਕਰ ਰਿਹਾ ਕਿਆ ਬਾਤਾਂ ਇਨ ਸਿਆਰਾ ਤਾਂ ਤੇਰੇ ਕਾਲੇ ਕਾਲੇ ਵਾਲ ਜੀ ਕਵੇ ਸਾਦੀਆ ਵਾਰੇ ਜਾਵਾ ਕਈਏ ਸੋਹਣਾ ਏ ਮਨ ਗੋਣਾ ਏ ਆਮਿਨਾ ਤੇਰਾ ਲਾਲ ਜੀ ਕਵੇ ਸਾਦੀਆ ਵਾਰੀ ਜਾਵਾ ਦੋਵੇਂ علی مولا نبی دے نور دا تارا علی مولا نبی دے نور دا تارا علی مولا جڑا علی نو مولا بندا ہے دوویں ہاتھ چک کے مل کے بنے گا نبی دے نور دا تارا علی مولا علی مولا نبی دے نور
نبی دے نور دا تارا علی مولا علی مولا خدائی ساری نو پیارا خدائی ساری نو پیارا علی مولا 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 میرے آقا دا ارشاد من کنت مولا بعد علی مولا کہ جس کا میں مولا اس کا اس کا علی والا بولے گا اس کا جس کا میں مولا اس کا علی مولا شاعر نے لکھا اس گل ہے جس دا مصطفیٰ مولا ہے اس دا مرتضیٰ مولا ہے جس دا مرتضیٰ مولا ہے اس دا مرتضیٰ مولا اساں سنیا سنیا نارا علی مولا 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 خود ہی اپنا ایک شعر صرف ایک پڑھنا ہے میں نے اور میری حاضری مکمل جڑا گیارہویں والے کا رنگ رکھا ہے دو میں ہاتھ چکے کبھی سبحان اللہ ہاتھوں نو گیارہ بنا کے مل کے گو زبان اللہ سارے بلیاں تو سونا شاہ جی لانی ہے سارے بلیاں تو سونا شاہ جی لانی ہے پیرا جو پیر اچا غوثِ سمدانی ہے میرا دا جشن منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے میرا دا جشن منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے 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 میرا دا جشن منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے میرا دا جشن منا تینوں رنگ لگ جان گے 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 میرا دا جشن منا تینوں رنگ لگ جان گے میرا دا جشن منا تینوں رنگ لگ جان گے چوراں نوں اے واقعہ تسی بڑی بڑی سنے ہن سنو اج کہ چوراں نوں پھڑ کے تے کتب بنایا بارہ وریاں دا بیڑا پار وی لایا بارہ وریاں دا بیڑا پار وی لایا موئے دیناں نوں بخشی زندگانی اے موئے دیناں نوں بخشی جشن بنا ویکھی تینوں رنگ لگ جان گے میرا دا جشن بنا ویکھی تینوں رنگ لگ جان گے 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 میرا دا جشن بنا ویکھی تینوں رنگ لگ جان گے میرا دا جشن بنا ویکھی تینوں رنگ لگ جان گے